ائين ۽ جيڪي شورين جون آئيڊيون اٿئي نه انهن تي وري حرامي سيڪسي وائيس ڪيا آهن انهن تي ڀائي مين آپ ڪي ڦدي چاٽنا چاهتا هون مجھ سي ملين اور چٽوائين رابطا ڪرين پوء وري ڏسن ئي وري پوء بلاڪ ڪيون هليا وڃن هليون وڃن يا گاريون ڏين مزو ايندو اٿئي هڪڙو معنيٰ گاريون ڏي به کا به اها راند ٿي هڪڙي خوبصورت. يا وري اهي ڇوريون پنهنجون معنيٰ فوٽو رکنديون اٿئي ان تي ڪنن جو فيس بڪ تي ڪن رکندي هٿ پير مان چوان ٿو واهه واهه جي پير هين آپ ڪي ائين معنيٰ وائس ڪندو آهيان مان مان واهه جي پير هين آپ ڪي واهه جي پير ڪيئن معنيٰ او مان بهت اڇي پير هين آپ ڪي پوء وري معنيٰ ائين هربرو شروعات ڪيان پوء چئين ها هين تو مان چيو دين دين تو ۾ ان معنيٰ چوم چوم پيارا ويارا ڪرون هي وو معنيٰ کچٽي مچٽي مارون سمجهئي وري هڪڙي ٿلهي ڇوري اها معنيٰ اها ريلز رکندي هئي فيس بڪ تي ان کي چيو مانء مين آپ مجهي دس منٽ ڪي ليي اپني ڳوئي دين تو مين اسي گٽيان مارون مزو آئي ويو پوء وري بجهندا رات موڪليائين ۽ گاريون ڏئي ڀڳائي وري بلاڪ ڪري معنيٰ هڪڙو مزو اها وڏي مزيدار راند ٿي کلندا ڪيو توهان به. اهو معنيٰ ڪيسر مزو ڪندو ڪر فيس بڪ تي معنيٰ ڪي ڇوريون ڏسين نه جيئن هاڻي اينجل پري ٿي وئي يا ائين معنيٰ هونديون ٿي ڇوريون هڪڙيون اينجل پري پپاز پرنسز اهي نه ائين معنيٰ جيڪي هونديون ٿي ڇوريون اهي پپاز پرنسز پوء انهن سان ڪچهري ڪر وائس اڇل انهن ڏي پوء ڀلي هفتي کان پوء ڏسن پوء انهن ڏي وائس موڪل چين اهو ته آپ پپاز پرنسز هين معنيٰ آپ ڪي پپا ڪيا ڪرتي هين ها ته پوء وري معنيٰ ڪچهري وڌاء ڪچهري وڌاء معنيٰ ڪچهري وڌائيندين ته تنهنجو معنيٰ ڪوئي ڳالهائيندو ته سيٽ ٿيندو نه ڀت تان ڪهڙو مغز هڻڻ ڀاء پوء وري هن کي معنيٰ ائين وري سيڪسي ميسيج ڇڏ وري پوء هن سان ڪچهري ڪر چئي آپ معنيٰ هو سيڪسي وڊيوز ديکتي هين ٿري ايڪس وري ايڪس ڪمينائپ جو لهجو هجي تنهنجو ائين ٿري ايڪس وري ايڪس ائين وحشي پن تنهنجو ٽپڪندو نظر اچي سمجهي ويو نه ائين ان کي چيو آپ ٿري ايڪس وري ايڪس ديکتي هين وري چئي نهين مين يي سب نهين ديکتي پوء چيس ڪيون نهين ديکتي آپ ڪي پاس بڙا موبائل هي يي وو مطلب مزا لين زندگي ڪا وري دن اتوار معنيٰ ائين چريو هربرو ٿي معنيٰ هڪڙو ڪتي وانگي ڦري ٿيڻ جي ڪوشش ائين. ائين معنيٰ ڇورين کي تنگ ڪرڻ ۾ مانکي مزو ايندو ٿي معنيٰ هڪڙي معنيٰ اها راند اٿئي منهنجي لاء ته مان اها راند کيڏندو آهيان رانديگر آهيان مان سمجهئي پوء وري ان ميسيج ڪيان فيس بڪ تي يا انسٽا تي اينديون ٿي نه پوء انسٽا تي فوٽو ووٽو رکندئي پنهنجا سمجهئي ڇو ته وري انهن کي خبر آهي ته انسٽا تي فوٽو سيو نه ٿيندا آهن پر اسان جهڙا حرامي ماڻهو ڪڍي ويندا آهن يا فوٽو سيو ويو ڪندا آهن پوء انهن ڏي هربرو ميسيج ڪيائين وري هڪڙي معنيٰ الائي ڪهڙي پوسٽ رکي مين مطلب فيملي ڪي ساٿ ٽوئر ۾ هون معنيٰ ائين فوٽو رکيو هئائين وري معنيٰ مٿي مينشن ڪيو هئائين فيملي وارن سڀني کي 15 20 ماڻهو هئا چيو يي ساري فيملي آپ ڪي هي ها هماري هي آپ ڪو ڪيا تڪليف هي ڀائي مجهي ڪيا تڪليف هوگي مين مطلب رشتي ڪي بات ڪس سي ڪرني هي يي بتاؤ مين ڪام ڪي بات ڪرنا چاهتا هون وري پوء کلي کلي چيائين آپ بدتميز آدمي هو يي وو ڀائي مان بدتميز آدمي هون مين تو هون هون بس اس مين ڪيا هي تو هون معنيٰ دادلو پيو ٿيان ٿي ڄڻ ڀاء ڄڻ پاليندي مان کي کڻي ائين معنيٰ مزو آئي وڏو مان کي هڪڙو ائين تنگ ڪندو آهيان مان آهيان مان ٿورو ائين کيسٽ باز به آهيان نه شورين جو معنيٰ ائين سيڪسي چيٽيون ڪندو ڪر. هاڻي ڏس هڪڙيء کي تون نه سڃاڻين، ٺيڪ آ، نه اها توکي سڃاڻي، تون ان سان سيڪسي چيٽنگ ڪندين ته ڇا ٿي پيو ڀلا ڪهڙو مسئلو آهي يار؟ هان؟ ڪو مسئلو آهي يا؟ ها ها ائين وات ٽيڙي وائڙن وانگي ڪو مسئلو آهي ڇا؟ ها ها ناهي ته بس ڪر نه ان سان سيڪسي چيٽنگ معنيٰ ان کي ائين وري کشٽ پڇيس چيس آپ معنيٰ اڪيلي ۾ هاٿ مارتي هين ائين معنيٰ ڪمينا آهي اصل مان اهي ايڊلٽ سوال ڪريس نه ان کان ايڊلٽ سوال اهي مزيدار مزيدار سوال ته آپ اڪيلي ۾ هاٿ مارتي هين وري اهو پڇيس چيس چيس معنيٰ معنيٰ انجواء ڪرني ڪي ليي مطلب انجواء انجواء ڪرني ۾ آپ ڪا ڪيا هاٿ هي معنيٰ اهو سيڪسي سوال معنيٰ جهڙا ته معنيٰ توکي هڪڙي خزانو ڳولڻو آهي توکي ڳولڻو آهي. شريعه با مان ڏي ميسيج ڪئي مان به هن سان ڪچهري وچهري ڪيم پهريان سيڪسي چيٽ آهيان مان ته چيائين الله معاف ڪري يي آپ گندي گندي باتين ڪر رهي هين يي سوچين آپ ڪو مرنا ڀي هي معنيٰ هڪڙي ڪا اسلامڻ ملي ڦاٿئي وا اسلامڻ ملي مان ملين ۾ به وڏو مزو اٿئي وا مان هاڻي مليء کي خراب ڪيو مانء وري پوء مان موڪليون مان زگهڙيون ٿري ايڪس جون شارٽ ۾ ملنديون اٿئي ننڍڙا ننڍڙا ائين ڍيڪن ٻيڪن جا پوز هيا ٻه ٽي اهي اڇليامانس وري اهي ڏٺئي سائين مادر چود مين تو ديکتي نهين مين ني ڊليٽ ڪر the اڳيان تنهنجي اهڙو اهو ڪڙمڙو ٽٽو پيو آ تون نه ٽو يار چوتيو سمجهيو ٿي اسان کي اسان کي چوتيو سمجهيو ٿي ها هڪڙي سان سيڪسي چيٽنگ ۾ لڳي ويم آهي معنيٰ وائس بائس هوء به ڪري پئي مان به ڪيائين پيو سمجهي پوء ان کان مان پڇندو هوم مان با اب ڪيا ڪر رهي هو معنيٰ ائين سي مزو اٿئي هڪڙو معنيٰ هنڌ ۾ ائين گول ويڙهجي وڃ نه ڪمبل ۾ لوسي ڪتي ائين معنيٰ خوش ٿيندي ڀيڻ جا تون ڪجهه ڪر ته سهي نه پوء مزا ايندئي ائين معنيٰ هڪڙو اٿئي انجواء زندگي. سيڪسي رنا ملي ويندي هوندي هئي، سيڪسي رنا ملي ويندي هوندي هئي پوء اهي وري پاڻ هر شيء سمجهائيندئي جنهن کي ڏس هاڻي جنهن کي سمجهه ۾ معنيٰ جيڪا ناٽڪ ڪري ان سان تون استاد ٿي وڃ ان کي سمجهاء ته ڀاء هيئن هيئن معنيٰ جهڻ جا ٽاپڪ هيئن معنيٰ ڪچهري هيئن ڇيڙبي اٿئي جهڻ جي ٺيڪ آ وري جيڪي معنيٰ ائين نخرا ڪندي نه جنهن کي خبر چئي ته ناهي يا ڪنهن کي وري خبر هوندي آ ته اهي ٻڌائيندي ته بابا ها هي مين ڪرتي هون هڪڙي شوديون هونديون آهن نه شوديون پوء شودين سان وري تون ننڍڙو ٿي وڃ سمجهئي انهن کي چئو اڇا جي مين ني نهين سنا معنيٰ شريف ٿيڻ جي هڪڙي نقلي ڪوشش ڪر ته معنيٰ تون هڪڙو شريف نقلي نقلي شريف آن سمجهئي نواز شريف نه نقلي شريف آن تون پوء ان حساب سان معنيٰ ائين معنيٰ وقت ڪٽجندو رهي معنيٰ ميزان اڳتي وڌندو رهي وقت ڪٽجندو رهي ائين معنيٰ دنياداري هلندي رهي اهو معنيٰ مزو اٿئي شهرين سان سيڪسي چيٽنگ ڪرڻ جو سيڪسي چيٽنگ. اها معنيٰ ڪچهري هلئي سيڪسيء واري بابا هي هو معنيٰ ٻڌائي توکي ته معنيٰ آپ ڪيا ڪر رهي هو وري پوء تون هن کي سمجهاء ته مين يي ڪر رها هون هڪڙو معنيٰ محسوس ئي فڪ ڪر معنيٰ تون هن کي محسوس ڪر ته تون فڪنگ ايڪسپرٽ دلو آهين هڪڙو سمجهئي پوء وري لکيس yes I am a fucking bastard ته پوء مزو معنيٰ معنيٰ جائو آهيان مان وڏو هڪڙو سمجهئي معنيٰ هي سيڪسي چيٽيون ڇيڙ ته مين مطلب آپ ڪي ٽانگين ڪو يي ڪر رها هون ٽانگي اٺا رها هون پھر يي معنيٰ انجواء معنيٰ يي ٽاپ چيڪ ڪر رها هون پھر يي ڇوٽا ڊيڪا يي بڙا ڊيڪا يي تڪيا ايڪ سنگل ويهاڻو ڊبل ويهاڻو ائين معنيٰ اردوء ۾ سمجهه نه چتون آهيان ڀلا ايڏو ڀونڪي ڀونڪي تاڪي وڳياڙيء ۾ سور پئجي ويو آهي سڄو جهڻ مان سيکاري آهيان باقي تون ته لڙ کان آيو آهيان باقي ڏسڻ آيو آهيان مان کي ته ڪيئن ٿو هي جهڻ ڪري بکيا هڪڙا. اڳ ۾ بندوء کي ٽپ ڏني مين ڪيسر اڄ مان توکي اها ٽپ ٿو ڏيانء سمجهئي تون اهو نه سمجهه ته تنهنجي شڪل هڪڙي معنيٰ بوٽ جهڙي آهي تون بوٽ مهانڊي آهين اهو اسان توکي چونداسين دوستيء ۾ شوري ڪڏهن به توکي نه چوندي ته تون بوٽ مهانڊي آهين ڀلي پوء تون هجين به سمجهئي نه ته تون هڪڙو بوٽ معنيٰ شبي اسٽائيل ٺهيل آهين پوء ان کي تون ڇڏي ڏي تون معنيٰ ڪپڙي اڇي پهنتا هي باتين اڇي ڪرتا هي ائين معنيٰ چيٽنگ ويٽنگ ڇيڙ چاهي ائين معنيٰ سفيد ڊريس هجي وري مٿو ان تي ائين بنا ٻانهن واري جيڪيٽ پائيندا هئا ته هڪڙي ماڻهو ڏاڍو سهڻو لڳندو آهي وري ائين شبو ببو لڳي ويو فرسٽ ڪلاس ڏاڍو ائين شيو ائين عربي اسٽائيل جي ڪٽنگ ٿيل آهي ڪاٿي ڪاليج جي ٻاهران بيهه رهين پيهه ٿي ڄڻ تنهنجي ڪاليج آ سمجهين ٿو نه پوء اتي بيهه رهه پيهه وري پوء ڪنهن ڏس ائين چيگم چيگم وات ۾ لازمي ٿي وات هلندو رهي ته معنيٰ هي ڀونڪو ڪتو آ سمجهي ڀونڪڻ جو شوقين آ وات بند ڪندي ته سمجهو الائي ڪنهن جو انتظار ٿو ڪري ڪو ڀيڻ ٻيڻ کي کڻڻ آيو آهي پوء ان لاء وات چٻاڙيندي سمجهي ويندي لوسي کي ڇوري تاڻ آيو ٿي چاٻا ڪتو جيڪو ڏي نه سمجهي اهو لوسي ٿي ويو معنيٰ اتي جيڪو چيگم چٻاڙي يا ائين ڀونڪ ڪري يا سگريٽ ته پي پيئين نه پيئين تنهنجي مرضي سگريٽ نه پيئجانء حالي نه پي شروعات ۾ پنهنجون بري هيبٽس نه ڏيکار you are not a bad habit person سمجهي انهيء ڪري پوء ان کي تون معنيٰ پنهنجا اهي اسٽائيل ڏيکار ۽ جي وري توسان ڪا اها گرلس ڪاليج مان ڪا سيٽ ٿي ٿي وڃي پوء ته سمجهه تنهنجا ڀوارا نيارا ٿي ويئي نه پنج ئي آڱريون سمجهه تنهنجون گيهه ۾ ٻوٿ ڪڙائيء ۾ ڀلي پوء تنهنجي شڪل ڇا آهي شڪل کي ڇا آهي پيسو هجڻ لازمي آهي ڪار هجي فرسٽ ڪلاس ڊريسنگ وريسنگ ٿيل هجي شڪل تنهنجي ڀلي بوٽ مهانڊي هجي تون کڻي ڇٻو سنگهه هجين اهو مسئلو ناهي سمجهين نه ياد رکجانء فهد جون ٽپسيون اٿئي اسان سڀاڻي هجون ئي نه هجون اهي ٽپسيون ڪم ايندئي دلا. پوء مان به ته توکي اهو ئي ٿو چوان نه متان ٿي سگهي توکي کولي ڀائو رات جو ان کي معنيٰ هڪڙو ٿيندو آهي رات سيڪسي هوندي آهي رات اڪيلي هي ٻڌڻ وئي آهي گانا چتون آهيان تون سمجهئي پوء اهي معنيٰ ان کي رات جو ياد پئي ڪا سيڪسي ڳالهه اچانڪ ماء چيس وا دال بال پچائي ۽ نڪتي بس وئي اندر ڪمري ۾ هاڻي موبائل جو کنئي ته اتي اچانڪ ان جو موڊ ٿي ويو موڊ اچانڪ ٿيندا ٿي اچانڪ ان جو موڊ ٿي ويو ۽ چيائين هاڻي هن منهنجي ڇوري اڄ وائس ڪيو منهنجي معنيٰ جسم جي تعريف پيو ڪري ائين چپ ٻيڻائي ائين سيڪس چڙهي وڃي ۽ تنهنجو ان بلاڪ ڪري وري اتي ڪچهري جو معنيٰ قسمت تنهنجي کلڻ ٿي چاهي لڪشمي آپ ڪي سر پي ٽيڪا لگانا چاهتي هي قيصر ڀائي اور آپ ڪميني ڪتي ذليل منهن ڌنڪ ڪي باتين ڪر رهي هو نڪلو ادھر سي. تون تون نه ڪري سگهندين تون هڪڙو ٿلهو آهين نه تنهنجو هڪڙو ٿلهو هجڻ شراپ نه شراپ آهي پر تون پرسنالٽي به ته رک نه هاڻي تنهنجي هيڏي منڍي آهي توکي جڏهن سئو چميون ڏي تڏهن تنهنجو منهن ڀرجي ڇوري هاڻي حساب ڪر نه هڪڙي چميء ۾ تون پورو ئي نه ايندين، مان تنهنجو دوست آهيان، ٽي ڀاڪر پيان تڏهن تون پورو ايندو آهين ڀاڪر ۾. سمجهئي نه؟ ٻيو ايڏو تون وڏو منهن آن، سر منڍي آن، واهه ايڏي وڏي ته پوء توکي سئو چميون اچن ته پوء توکي ڪجهه محسوس ٿئي ته يار واقعي مان ڪنهن کان چمي آئي آ. ڪيوٽ شڪل ڀاء هڪڙي موٽو ٿلهو. ائين نه ڀاء قيصر ڀائي، پوء اهي ٿي معنيٰ هڪڙيون ٽپيون جيڪي مان توکي ڏيڻ چاهيان پيو ته معنيٰ تون استادن سان رهندين ته استادي حاصل ڪندين، شاگردن سان رهندين ته شاگرد ئي رهجي ويندين، معنيٰ پراء محتاج پوء به. سمجهي ويو نه؟ ۽ اهي اسان توکي ٽپيون ان لاء ڏيون ٿا ته جيئن تنهنجو معنيٰ هڪڙو فيوچر سيڪيور ٿي وڃي، توسان ڪا خوبصورت ڇوڪري سيٽ ٿي وڃي، تنهنجي شڪل سينڊل مهانڊي آ، مان سمجهان ٿو، تون پشاوري چپل اسٽائيل ٺهيل آن، الائي پوء ان رٻڙ تي ٺهيل آن، پر ان کي نه ڪر تون، مان آهيان نه توسان، شڪل ڪا ڪيا هي. تون استاد سان ملي استاد کان ٽپ وٺي پنهنجي زندگي سيٽ ڪر. الله ڪندو توکي هڪڙي ڀلي خوبصورت ڇوري ملندي، ان جون سيڪسي ڳالهيون تون اسان سان ڪندين، اسان جا وهانء ساڙيندين، پوء تون شادي ڪرين نه ڪرين اهو تنهنجو ڀائو ڪيسر ته علم ورهائجي، پاڻ وٽ رکي هروڀرو به ڀيڻس جا ماڻهو هو ڇا ساڙجي علم کي، ان کي علم ورهائجي. Thank you ها ٽيچر فهد زنده آباد.